ترکیہ ءِ 100 سالیں راجدپتر ءِ مستریں زمین چنڈ۔ ترکیہ ءُ شام ءَ زمین چنڈ ءِ سبب ءَ 640 مردم بیران۔ زمین چنڈ ءِ سبب ءَ 1000 ءَ گیش مردم بیران بوتگ، بازیں ماڑی ہاک ءَ ہوار بوتگاں۔ ترکی ءُ شام ءَ مزنیں کساسے ءَ کمکی کار برجاہ۔ پاکستان مسلم لیگ نون ءِ نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ I am F ءِ شرطانی منگ مئے مجبوری ایں، مئے دست ءُ پاد بستگاں۔ ما I am F ءِ کالبند ءَ گہتری آرگ ءِ جہد کنگ ءَ ایں۔ عمران خان ءِ سرکار ءِ روگ ءَ گوں مہلوک ءِ واستہ گیش جنجال ودی کنگ بوتگ۔ ایشاں I am F ءِ کالبند درتگ ءُ دور داتگ۔ نواز شریف ءَ اولی رند ءَ I am F خدا حافظ گوشتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین ءُ پیسریگیں مزن وزیر عمران خان ءِ سرا کوشی ارش ءِ پٹ پول کنوکیں جے I T ءِ کنوینئر غلام محمد ڈوگر ءُ باسک انور شاہ دگہ تیر ءِ ویل ءِ بہر جوڑ کنگ بوتگ۔ ارش ءِ 31 تیرانی فرانزک رپورٹ 16 دسمبر ءَ جوڑ کنگ بوتگ۔ رپورٹ ءِ ردا غلام محمد ڈوگر ءُ انور شاہ فرانزک ایجنسی ءَ 3 جنوری ءَ دگہ رپورٹے جوڑ کتگ۔ سپریم کورٹ ءِ اسلامی نظریاتی کونسل ءِ ہلاف ءَ آئینی درخواست خارج۔ وکیل خواجہ احمد حسین ءَ اسلامی نظریاتی کونسل ءِ تحلیل کنگ ءِ واستہ درخواست دائر کنگ بوتگ، چرشی ءَ پد موقف اختیار کنگ بوتگ کہ اسلامی نظریاتی کونسل ءِ ہچ وڑیں آئینی ارزشت نیست، نہ کہ اسلامی نظریاتی کونسل یک اتھارٹی۔ پی ٹی I ءِ سینئر راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ اے پی سی ءِ واستہ پی ٹی I ءَ دعوت نہ رستگ۔ شہباز شریف ءَ رسانکدر ءَ ناشرکاری ءِ معاملہ ءِ سرا آل پارٹیز کانفرنس ءَ تحریک انصاف ءِ دعوت دیگ ءِ گپ جتگ، بلے اے درگت ءَ پی ٹی I ءَ ہچ وڑیں دعوت نامہ نہ رستگ۔ اگاں مارا دعوت دیگ بوت، کانفرنس ءَ بہر زورگ ءِ واستہ شور ءُ سلاہ کنیں۔ مزن وزیر شہباز شریف ءَ ترکیہ ءَ زمین چنڈ ءَ بوتگیں جانی تاوان ءِ سرا دلپدردی درشان کتگ۔ مزن وزیر ءَ بیران بوتگیں مردمانی کہول ءَ گوں یکجہتی درشان کتگ ءُ گوشتگ کہ گرانیں ساہتاں پاکستان گوں ترکیہ ءِ مہلوک ءَ اوشتاتگ۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ 2023 ءِ گچین کاریاں نون لیگ اکثریت ءَ گوں سوبمند بیت۔ نون لیگ دوبر مہکم بیت ءُ ملک ءِ جاوراں شر کنت۔ پی ٹی I set دیگ ءُ یک اناڑی ءِ ملک ءِ سرا نادینگ بوتگ، آئی ءَ پاکستان ءِ معیشت تباہ کتگ۔ ایم کیو ایم پاکستان ءِ سروک ڈاکٹر خالد مقبول صدیقی ءَ گوشتگ کہ مارا کراچی ءِ سیٹ واتر رسگ ءَ اِنت۔ ایم کیو ایم ءِ کارکناں ضمنی گچین کاریاں بہر زورگی ءُ وتی طاقت بحال کنگی۔ اے 14 سیٹ کراچی ءِ مردمانی حق اِنت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ پشاور ءَ لاش کپتگاں ءُ شہباز شریف کے پی کے ءِ سرکار ءَ زرانی حساب لوٹگ ءَ بوتگ۔ تیوگیں ملک ءَ گچین کاریانی واستہ تیاری، بلے اے چہ گچین کاری ءَ چہ تچگ ءَ اَنت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ عمران خان ءَ جیل ءَ یک چیزے ءَ ابید ورگی درستیں چیز رساں۔ عمران خان جیل بھرو تحریک ءَ بندات بہ کنت۔ پی ٹی I ءِ چیئرمین ہما سیل ءَ بند کنگ بیت کہ آئی ءَ اپوزیشن ہمودا بند کتگ۔ I am F ءُ پاکستان ءِ نیام ءَ گپ ءُ تران ءَ بازیں معاملہانی سرا پیش رفت۔ I am F ءَ گوں پاکستان ءِ اقتصادی ٹیم ءَ تفصیلی مذاکرات، اے درگت ءَ توانائی، کسان پیکج، بلوچستان ٹیوب ویل ءُ اے جے کے ءِ سرا سبسڈی دیگ ءَ تیار۔ ایکسپورٹرانی واستہ توانائی ءِ سبسڈی ہلاس کنگ بیت۔ امریکی ڈالر ءِ یکشل ءَ گرانی ءَ پاکستانی کلدار سرین پروش کتگ۔ مروچی بیپاری روچ ءِ اولی ہفتگ ءَ ڈالر ءِ نہاد ءَ کمی بوتگ۔ انٹر بینک ءَ ڈالر 2 کلدار 58 پیسہ سستا بوہگ ءَ 1 ڈالرے 274 کلدار ءَ سر بوتگ۔ گوستگیں بیپاری روچ ءِ گڈ سر ءَ انٹر بینک ءَ ڈالر 276 کلدار 58 پیسہ ءَ بند بوتگ۔ پاکستان مسلم لیگ نون ءِ سینئر نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ جنرل باجوہ ءِ ریٹائرمنٹ ءَ پد عمران خان ءِ بابت ءَ وتی بازیں ردی منتگ۔ جنرل باجوہ ءِ اعتراف ءَ ابید آئی ءَ بازیں چیز منگی اَنت۔ گوستگیں 4 سال عمران خان ءَ گوشتگ کہ من ایشاں گروائیناں، نوں وت چکانی وڑ ءَ گروگ ءَ انت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ استیں سرکار ءَ آئین پادمال کتگ ءُ مہلوک ءِ بنیادی حق پچ گپتگ۔ شہباز شریف پاکستان ءِ سرا زبردستی سرکار کنگ ءَ انت۔ رانا ثناء اللہ وہدے پاکستان ءِ مہلوک ءِ سرا ارسی گیس ءُ تیرگواری کنگ ءِ سرا پہر بندیت، گڑا رانا ثناء اللہ ءُ ہندوستان ءِ تہی کارانی وزیر ءِ چے فرق انت؟ پنچ ضلعانی گرانیں بار ءَ اوپار کنوکیں ٹیچنگ ہسپتال خضدار ءَ ہچ چیز نہ گواہیت۔ ہسپتال ءَ پنچ جنرل فزیشن موجود انت، بلے ڈویژن ءِ واستہ اے ہم کم انت۔ ٹیچنگ ہسپتال ءِ ماڑی ہم کسان انت، چرشی سبب ءَ نادراہ ہم جنجالانی آماچ انت۔ ہسپتال ءَ آؤکیں نادراہاں ہم ہچ وڑیں آسراتی نہ رسیت۔ واشک ءَ موبائل نیٹ ورک ءِ نزور بوگ ءِ سبب ءَ مہلوک عذابانی آماچ۔ واشک ءَ ہزارانی حساب ءَ مردم موبائل نیٹ ورک کارمرز کناں، بلے موبائل نیٹ ورک ہمینچو نزور انت مہلوک فون ءِ سرا گپ کت نہ کنت۔ موبائل ٹاور ءِ سولر ناکارہ جوڑ بوتگ، چرشی سبب ءَ مہلوک ءَ جنجال پیش آیگ ءَ انت۔ صحبت پور ءَ موبائل ءِ دکان ءَ دزی ءِ ہلاف ءَ درستیں موبائل ءِ دکانداراں ڈی سی چوک ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں دگ ءِ سرا ٹائر مان داشتگ ءُ دگ بند کتگ، چرشی سبب ءَ ٹریفک معطل بوتگ۔ پولیس ءَ زہرشانی کنوکانی سرا لٹ شاپی کتگ۔ سبی ءَ ہمک روچ وردنی چیزانی نہاد ءَ گیشی آہانی، وردنی چیزانی نہاد آزمان ءَ سر انت۔ سرکار مہلوک ءَ وردنی چیزانی تہا ریلیف دیگ ءَ بے سوب بوتگ۔ مہلوک ءِ گوشگ انت کہ دکاندار وتی دل ءِ تب ءَ چیزاں بہا کنگ ءَ انت، انتظامیہ نہادانی گرودار کنگ ءَ بے سوب انت۔ اورماڑہ ءَ گران نہادی سبب ءَ مہلوک تکانسر۔ وردنی چیزاں ہوار ہمک چیز ءِ نہاد گران بوتگ۔ مہلوک گران نہادی انچو پریشان کتگ کہ نوں آ دو وہدے نان ءِ ہم محتاج انت۔ تونسہ شریف ءِ دمگ کلیری ءَ دو مردمانی کشندہانی دزگیر نہ کنگ ءِ ہلاف ءَ آہانی کہول ءِ مردماں زہرشانی درشان کتگ۔ پریس کلب ءِ دیما ننداک جتگ۔ آہاں گوشتگ کہ مئے دو مردم ماہی ءَ پیسر کشگ بوتگاں، کشندہ انگتک دزگیر کنگ نہ بوتگاں۔